والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا كانت أول ليلة من رمضان صفدت الشياطين ومردت الجن وغلقت أبواب جهنم فلم يفتح منها باب، وفتحت أبواب الجنة فلم يغلق منها باب، وعتقاء لله في ذلك في كل ليلة، أو كما قال عليه الصلاة والسلام. قابل احترام سامعين ڪرام، مسلمان ڀائرو ۽ محترمه مائرو ڀينرو، الله رب العالمين جي مبارڪ مهيني منجهان هلندڙ هڪ برڪتن ڀريو، رحمتن ڀريو، بخشش ڀريو مهينو هلي پيو ۽ هن مهيني جو نالو رمضان جي نالي سان الله رب العالمين جي پياري پيغمبر عليه الصلوة والسلام پنهنجي احاديث مبارڪه جي تحت ٻڌايو آهي. هن مهيني جي فضيلت تي ڳالهايو وڃي، منقبت ۽ عظمت تي ڳالهايو وڃي، هي مهينو پنهنجي مٽ پاڻ آ. ايتري قدر هن مهيني جي فضيلت ۽ عظمت آهي. ڳالهائينداسين انهن الله رب العالمين جي نيڪ ٻانهن ۽ ٻانهين جي باري ۾ جيڪي هن مهيني سان روزي جي حوالي سان به تعلق رکن ٿا، قرآن پاڪ جي تلاوت جي حوالي سان به تعلق رکن ٿا ۽ صدقات و خيرات جي حوالي سان به تعلق رکن ٿا، قيام الليل جي حوالي سان به تعلق رکن ٿا. الله رب العالمين وٽ انهن نيڪ ٻانهن ۽ ٻانهين جو ڪيتري قدر مقام ۽ مرتبو آهي. الله رب العالمين فرمائي ٿو: يا ايها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اي ايمان وارو، اوهان تي روزا فرض ڪيا ويا آهن، صرف توهان تي نه، ڪما ڪتب علي الذين من قبلڪم، جيڪي ماڻهو اوهان کان پهريان گذريا انهن تي به الله رب العالمين روزا فرض ڪيا هئا. روزي فرض ڪرڻ جي وجه ڇا آهي؟ سبب ڇا آهي؟ علت ڇا آهي؟ لعلڪم تتقون، من توهان متقي پرهيزگار بڻجي پئو. متقي پرهيزگار صرف عبادت ڪرڻ جو نالو ڪونهي ڪو. متقي پرهيزگار ٿيڻ صرف روزي جو نالو ڪونهي. متقي پرهيزگار جي. جيڪڏهن مجمل معنيٰ ڪيون، هر ان عمل تي لبيڪ چئي ڪري عمل ڪرڻ وارو، جنهن جو حڪم الله ۽ الله جي رسول ڏنو آهي. هر ان برائي کان، هر ان بڇڙائي بي حيائي کان منهن موڙڻو آ، ان کان لاتعلق ٿيڻو آ. جنهن برائي کان لاتعلق ٿيڻ جو حڪم الله ۽ الله جي رسول ڏنو آ. مختصر ۽ مجمل تعريف لعلڪم تتقون اها آهي. هر نيڪي جي ڪم ۾ اڳڀرا رهو، هر برائي کان پوئتي رهو ۽ پنهنجو پاڻ کي بچايو. الله رب العالمين جي قرآن تان قربان وڃو، الله سائين جي ڪلام تان قربان وڃو. ڪيتري قدر الله رب العالمين ذهنن کي صاف ڪرڻ وارو قرآن مجيد نازل ڪيو آهي ۽ قرآن پاڪ جي ترتيب جو انداز به بي مثال. فرمائي توهان تي روزا فرض ٿيا. الله سائين آ بي پرواهه بادشاهه چئي ڇڏي ها توهان تي روزا فرض ڪيا آهن توهان کي رکڻا آهن. الله سائين فرمائي ٿو ڪما ڪتب علی الذين من قبلڪم، متان ذهن دل و دماغ ۾ تنگي پيدا ٿئي، متان توهان جي ذهن و دل و دماغ ۾ غلط فهمي پيدا ٿئي. اهي روزا صرف اسان تي؟ الله فرمائي ٿو، نه منهنجا ٻانهو، اوهان کان پهريان جيڪي نبي سڳورا آيا، اوهان کان پهريان جيڪي ايمان جي دعويٰ ڪرڻ وارا مرد ۽ عورتون آيا، انهن تي به روزا فرض هيا، جيئن توهان تي فرض ڪيا ويا آهن. روزو هڪ عظيم عبادت آهي. الله رب العالمين ان آيت ڪريمه جي اندر باقي سڀ معاملا پنهنجي جڳهه تي، لعلڪم تتقون ۾ هڪ انسانيتي همدردي جو وڏو نقطو ٻڌايو آهي، وڏي پوائنٽ ٻڌائي آهي. جيڪڏهن اسان بالخصوص اهل حديث حضرات قرآن کي پڙهڻ مهل غور و فڪر ڪندي سمجهندي ۽ انهن آيتن کي معاشري جي سرسري طور سان به ڏسندا اچون ها ته يقيناً اڄ جا لبرل ڪميڻا قسم جا ماڻهو قرآن ۽ حديث ۽ اسلام تي زبان نه کولين ها. اسلام جي باري ۾ اڄ اسان کي اهي انتها پسندي وارا جملا ٻڌڻا نه پون ها. دهشتگردي وارا جملا انسان سان تعلق رک اسلام سان تعلق رکندڙ ٻڌڻ ۾ نه اچن ها. الله فرمائي ٿو لعلڪم تتقون، انسان صبح جو روزو رکندو آ، جيڪو کاڌئين سو کاڌئين، جيڪو پيتئين سو پيتئين، وري ان جو سڄو ڏينهن کائڻ پيئڻ بند آ. وري شام جو ان کي کائڻو پيئڻو آ مغرب جو سج لهڻ کان پوء. وچ ۾ جيڪو ٽائيم پيرڊ آ، چون ٿا اسلام ۾ انسانيت ڪونهي ڪا، اسلام همدردي ڪونه سيکاري آ، اسلام انسانيت جي خدمت جو سبق ڪونه ڏنو آ، وڏو ڌوڪو آ. انتهائي وڏو ڌوڪو آ. اهڙو ماڻهو اديب نٿو چئي سگهجي. اهڙو ماڻهو فقيه ۽ سمجهدار نٿو چئي سگهجي. اهڙو ماڻهو جاهل، اڻپڙهه، بي وقوف چئي سگهجي ٿو، جيڪو اسلام کان ذري برابر به ناواقف آ. الله رب العالمين کي اڃو ۽ بکو رکڻ جي ڪا ضرورت هئي ڇا؟ الله رب العالمين هڪ ته انساني بذات خود جي لاء جيڪو روزو رکندو ان جي لاء فائدو ڪيو، جسماني طبي ڪئي فائدا آهن، آخرت جا ڪئي فائدا آهن، الله جي رضا ۽ رحمت حاصل ڪرڻ جا ڪئي فائدا، سڀ پنهنجي جڳهه تي، پر جيڪا انساني پوائنٽ آ، الله رب العالمين جو نيڪ ٻانهو، نيڪ ٻانهي جنھن وٽ وڏي دولت آ، جيڪي صاحب ثروت آهن، جيڪي طاقت و استطاعت وارا آهن، ڳوٺ ۾ غريب، يتيم، مسڪين، تنگ دست فقير رهندڙ آهن، جڏهن اهو صاحب ثروت آ، پر روزو رکيل آ، ٻاهر نڪرندو، ان کي جڏهن بک لڳندي، سامهون يتيم گذرندو، ان کي محسوس ٿيندو ته هائو. ان کي جڏهن اڃ لڳندي. سامهون اهي گهر جا ڀاتي گذرندا جنھن جي گهر ۾ فرج ڪونهي، جنھن جي گهر ۾ نلڪو ڪونهي، جنھن جي گهر ۾ پاڻي جي سهولت ڪونهي ڪا. جڏهن انسان بکيارو ۽ اڃاريو هوندو، بکاري ۽ اڃاري يتيمن مسڪينن تي جڏهن نظر پوندي، انهن جي حال کي ڏسي ڪري جڏهن پنهنجي حال تي غور و ويچار ڪندو، اتي الله رب العالمين جي طرفان اندر رکيل ضمير کي ڳالهائيندو. ضمير اعلان ڪندو، او انسان! هن يتيم غريب کي ڏس، اڄ تون به بکارو آن، تون به اڃاريو آن. هي غريب اڃارو به رهي ٿو، بکارو به رهي ٿو. خبر پوي پئي ڪونه پئي پوي ته غربت جو ڇا حال هوندو آ، بخاري جي ڪهڙي حالت هوندي آ. اڄ تو وٽ سڀ ڪجهه آهي پوء به بخاريو آ، پوء به اڃاريو آ. جڏهن تو وٽ سڀ ڪجهه آهي پوء به بخاريو اڃاريو آ، تڙپين پيو، هڪڙو احساس پيدا ٿئي پيو. الله رب العالمين روزي ۾ هڪڙي انسانيت سيکاري آ. وڏا بدبخت انسان اهي جيڪي چون ٿا روزا اهي رکن جنھن جي گهر ۾ اٽو نه هجي، جنھن جي گهر ۾ کاڌو خوراڪ نه هجي، اهي انسانيت جو سبق ڏيندا. جنھن جي گهر ۾ اٽو ۽ خوراڪ هجي، هر وقت جڏهن ان جو پيٽ ڀريل هوندو، تڏهن ان کي انسانيت ياد ڪانه ايندي. ڪڏهن ان کي غريبي ۽ فقيري ياد ڪونه ايندي. الله رب العالمين سڀ ڪجهه ڏيڻ جي باوجود به روزي کي هڪ عبادت جو نالو ڏئي ڪري مين پوائنٽ انسانيت سيکاري آ ته توهان کي غريبن مسڪينن جي بک ۽ ان جو خيال پيدا ٿئي. اها آهي رب العالمين جي ٻانهن تي الله سائين جي مهرباني عبادت جي نالي سان. فرمائي شهر رمضان الذي انزل فيه القرآن هي اهو مبارڪ مهينو آ جنهن ۾ قرآن پاڪ کي نازل ڪيو ويو آ. فيه هدى للناس ان قرآن پاڪ ۾ انسان جي لاء وڏي هدايت رکيل آ، وڏي رهنمائي رکيل آ، وڏو سبق رکيل آ. وبينات من الهدى والفرقان ان قرآن مجيد جي اندر چٽا، واضح، کرا، صاف سٿرا دليل پيا آهن هدايت، سڌو رستو حاصل ڪرڻ جي لاء. والفرقان هن قرآن پاڪ جي اندر اهڙا اهڙا دليل موجود آهن جيڪي حق ۽ سچ کي الڳ ڪن ٿا، ذليل ۽ عزت واري کي الڳ ڪن ٿا. ڪوڙ ۽ باطل کي الڳ ڪن ٿا. قرآن مجيد جون ڪيتريون برڪتون آهن رمضان المبارڪ جي حوالي سان ۽ جيڪڏهن هن زمين جي پٽ تان قرآن مجيد ختم ٿي وڃي الله سائين کي ڪير ڪونه سڃاڻيندو، انسان کي ڪير ڪونه سڃاڻيندو، والدين کي والدين جي لفظ سان ڪير ڪونه سڃاڻيندو. ماء پيء کي ماء پيء جي لفظ سان ڪير ڪونه سڃاڻيندو. رشتيداريء جو ڀرم، ڌرم، عزت سڀ جي سڀ ختم ٿي ويندي هلي. مختصر جملن ۾ قرآن مجيد انسان کي پوري انسانيت سيکاري آ. هر موڙ تي عزت جو سبق ڏنو آ. هر موڙ تي نفعي ۽ نقصان جو سبق ڏنو آ. قرآن مجيد جي اندر انسان جي لاء ڪيترا فائدا. جيڪي انسان رمضان سان تعلق رکن ٿا انهن جو قرآن سان به تعلق رهندو آهي. يقيناً جيڪي ماڻهو روزا رکن ٿا اهي روزا ڇو ٿا رکن؟ سڀني کان پڇا ڪيو الله سائين حڪم ڏنو آهي تڏهن روزا رکون ٿا. سائين حڪم ڪٿي ڏنو آهي؟ سائين قرآن پاڪ ۾ حڪم ڏنو آهي تڏهن اسان روزا رکون ٿا. جنهن به انسان جو روزي سان تعلق ڪونهي ڪو، ان انسان جو ذري برابر قرآن سان تعلق ڪونهي، سواء ٻن قسمن جي ماڻهن جي، هڪڙو مريض هجي، ٻيو مسافر هجي. ان کان علاوه جيڪو به تندرست ماڻهو آ، جيڪو به صحيح سلامت ماڻهو آ، روزو نه ٿو رکي، ان جو روزي سان به تعلق ڪونهي، پر روزي کان پهريان قرآن سان به تعلق ڪونهي ڪو. الله جي پياري پيغمبر عليه الصلوة والسلام رمضان المبارڪ جي روزن سان يا رمضان سان جيڪي الله جا ٻانها تعلق رکن ٿا، انهن جي لاء ڪيڏا وڏا فائدا. سنن ابن ماجه جي الفاظن ۾ پاڻ ڪريم عليه الصلوة والسلام فرمايو، اذا ڪانت اول ليلة من رمضان. جڏهن رمضان جي پهرين رات ٿيندي آ، چنڊ ظاهر ٿيندو آ، صفدت الشياطين، وڏا وڏا شيطان سڀ جڪڙيا بند ڪري قيد ڪيا وڃن ٿا، ومردت الجن، ۽ جيڪي جن آهن اهي به قيد ڪيا وڃن ٿا، جيڪي اسان جو دماغ ڦيرائڻ وارا، جنھن جي ذريعي حسابي چڪر ٿين ٿا، جنھن جي ذريعي چڱا ڀلا جنن جي بهاني ۾ عاشقي معشوقي جا بهانا ڪري تڙپن ٿا، اهي جن به جڪڙجي ويا اڄا، پوء به اهو نوجوان روزو نٿو رکي. سائين شيطان به بند ٿي ويو اڄو، سائين جن به بند ٿي ويا اڄا، جيڪو شيطان دشمن آ روزو رکڻ نٿو ڏي اهو به بند ٿي ويو اڄو، پوء به روزو نٿو رکي. اڳتي نبي عليه الصلوة والسلام فرمايو، جهنم جا دروازا بند ڪيا وڃن ٿا، جنت جا دروازا کوليا وڃن ٿا ۽ سڏ ڪرڻ وارو سڏ ڪري ٿو، نيڪي جا طلبگار اچ نيڪي ڏانهن، سڏ ڪرڻ وارو سڏ ڪري چوي ٿو، شر ڏانهن ڀڄڻ وارا، برائي، بڇڙائي، بي حيائي ڪرڻ وارا، بي ادبي، بي احترامي، بد اخلاقي، بد زباني ڪرڻ وارا، رڪجي وڃ پوئتي موٽي آ. الله جي طرفان وري اعلان ٿيندو آ، جيڪو ماڻهو پوين سڀني ڳالهين تي عمل ڪري اچي ٿو، ايمان آڻي آخري منزل تي پهچي ٿو، الله جي طرفان اعلان ٿيندو آ ته ان ٻانهي جا سڀ ظلم معاف ٿي ويا هليا، سڀ ڪرتوت، سڀ گناهه مون رب معاف ڪري ڇڏيا، ان جي لاء جنت جو اعلان آ. ان جي لاء بخشش جو اعلان آ، ان جي لاء آزادي جو اعلان آ. دنيا ۾ مثال ڏيندا آهيون، پنهنجي معاشري ۾ ڳالهه هلي وڃي فلاڻو ماڻهو ۽ اهو وڏيرو به هجي، طاقتور به هجي ۽ ان جي بالخصوص پوليس ۾ ڊيوٽي هجي ۽ وڏو آفيسر هجي. ڳوٺ ۾ ڳالهه هلي ته فلاڻو ماڻهو سائين عبدالرشيد کي قتل ڪندو ۽ سڀ ماڻهو ان کان ڊڄن به ٿا. سڀ پاڙي وارا چون سائين اسان هن کي منهن ڏئي ڪونه سگهنداسين، مهرباني ڪري پنهنجو خيال ڪجان، مهرباني ڪري پنهنجو خيال ڪجان، ٻاهر نه نڪرجان، منهنجو قاتل ٿيو گهمي پيو. گڏوگڏ اهو اعلان ڪري ڇڏي ته جيڪو به ماڻهو. مولوي عبدالرشيد جي رهنمائي ڪندو يا ان جي تائيد ڪندو يا ان جي پاسداري ڪندو يا ان جي حفاظت ڪندو يا ان جي هيلپ ڪندو يا ان جي مدد ڪندو يا ان جي هتان بچي نڪرڻ جي لاء هن جو معاون ۽ مشاور رهندو، آئون ان ماڻهو کي به قتل ڪري ڇڏيندس. ٻڌايو معاشري ۾ ڪيتري قدر بيچيني هوندي، ڪيتري قدر بي سڪوني هوندي، تان جو اعلان ٿئي ته جيڪو ماڻهو سڄي ڳوٺ جو هڪڙي ماڻهو جي ڪري قاتل ٿي گهميو پئي، اهو ماڻهو بذات خود مارجي ويو هليو. ڪيڏي خوشي جي لهر ڦهلجي ويندي هلي. جان ڇٽي پئي ان ظالم کان. جان ڇٽي پئي نه جابر کان، سائين جي ته جان ڇٽي پر هميشه جي لاء اسان جي به جان ڇٽي پئي. خوشي ٿيندي ڪانه ٿيندي؟ ڪيتري قدر خوشي ٿيندي. الله اعلان ڪري اهو ته صرف جان جو قاتل هيو، صرف مال جو قاتل هيو، پر الله اعلان ڪري او منهنجا نيڪ ٻانها تون ايمان وارو ماڻهو آ، تنهنجي ايمان جو جيڪو قاتل آ، تنهنجي ۽ تنهنجي رب جي وچ تي جيڪي جڙيل تعلقات خالق ۽ مخلوق جا آهن، انهن کي ٽوڙڻ وارو جيڪو قاتل شيطان آ، مون رب ان کي ٻڌي ڇڏيو آ، تون ان کان آزاد آن. اها گهٽ خوشي آ. اها يقيناً ان ماڻهو جي لاء هڪ وڏي خوشخبري آ، جنهن ماڻهو جو تعلق رمضان المبارڪ سان آهي. اڳتي هلو، ٻيو مثال بيان ڪندا هلو. مون قتل به ڪيو، مون چوري به ڪئي ۽ مون ڌاڙا به هنيا ۽ گڏوگڏ ڪئي ظلم پئي ڪيا. آئون جيل ۾ ويس هليو. هاڻي منهنجي لاء ڦاسي جو اعلان ٿي چڪو هجي. ڦاسي جو اعلان ٿي چڪو هجي تان جو اعلان ڪرڻ وارو اعلان ڪري ته با ڪورٽ سڳوري سائين جي گنهگار ثابت ٿيڻ جي باوجود به ان کي معاف ڪري ڇڏيو ۽ ان کي آزاد ڪري ڇڏيو. اها خوشي گهٽ آ. هر ڪو ماڻهو پنهنجي لاء سوچي، جيڪڏهن آئون ان منزل تي وڃي ڪري پهچان. ۽ سڀ گناهه مون ۾ موجود هجن، آئون مڃيندڙ به هجان، ڪورٽ سڳوري وٽ دليل ۽ سڀ ڪجهه هجن، ان جي باوجود به ڪورٽ سڳوري چئي ته اسان هن کي معاف ڪري ڇڏيو آهي، هن کي آزاد ڪري ڇڏيو وڃيو هلي. خوشي ڪونهي ڪا؟ الله رب العالمين جي طرفان اعلان ٿئي، سڀ ظلم مون معاف ڪري ڇڏيا، ان ٻانهي جي لاء جنت جو اعلان آهي. اندازو لڳايو ۽ جنت جي بدلي ۾ ڇا جهنم. هي دنياوي عارضي جيل آهي يا ڪٽجي ويندي هلي. هي جيڪي ننڍڙا ننڍڙا ٿاڻا هوندا انهن کان وڏو سڪون وڏي جيل ۾ هوندو آهي. اتي آزادي آهي. اتي هر طرح جو سڪون آهي. جيڪڏهن ڦاسي جو اعلان ٿي وڃي ته ٺيڪ آهي وگرنه اتي آزادي آهي. اتي توهان کي منشيات به ملندي. اتي توهان کي طرح طرح جا کاڌا پيتا به ملندا. اتي توهان کي جيء ڀر جو ڪاروبار به ملندو جيل ۾. پر جهنم ۾ سڀ ڪجهه ملي سگهي ٿو. ٻڌايو تان الله سائين اعلان ڪري ته هن سڀ هن ٻانهي جا سڀ گناهه مون معاف ڪري ڇڏيا ۽ هن ٻانهي کي مون جهنم کان ڇوٽڪارو ڏئي ڪري جنت جو اعلان ڪري ڇڏيو آهي. اها خوشي گهٽ آهي. اها خوشخبري انهن ماڻهن جي لاء جيڪي رمضان سان تعلق رکن ٿا. جيڪي روزي جي لڄ رکن ٿا، جيڪي الله جي قرآن جو حياء، شرم، غيرت رکندي، پنهنجي نبي جي لڄ ۽ ان جي غيرت رکندي، ان جي فرمان کي عزت ڏيندي، پنهنجي نفساني تمام تر خواهشات کي ختم ڪندي لبيڪ چئي ڪري پنهنجو ڪنڌ جهڪائي ڪري روزو رکي ڪري الله جي فرمانبرداري ڪري دنيا ۾ به انعام حاصل ڪن ٿا آخرت جي به انعام حاصل ڪن ٿا ۽ وڏي پوائنٽ پنهنجي اندر هڪ انساني همدردي پيدا ڪن ٿا. الله رب العالمين جي پياري پيغمبر عليه الصلوة والسلام جن جو اڳتي ٻيو فرمان. پاڻ ڪريم عليه الصلوة والسلام فرمايو، سڏ ڪرڻ وارو سڏ ڪندو آ، يا باغي الخير اقبل. اي نيڪي جا متلاشي اڳتي وڌي آ. دنيا جو مثال آ. سائين اسان کي احساس جي طرفان 12 12 هزار رپيا ملن پيا. سائين اتي جو اتي آفيس تي بيهندي بيهندي وري اعلان تي جيڪو ماڻهو هڪڙو منٽ پهريان وڌيڪ آفيس ۾ پڳو ان کي 24,000 ملندا. ڇا خيال آ اها خوشي گهٽ آ؟ الله رب العالمين جو فرشتو اعلان ڪري ٿو، او نيڪي جا متلاشي، الله جي رحمتن جا متلاشي، الله جي برڪتن جا متلاشي، الله جون رحمتون برڪتون ته سڀ پري جي ڳالهه، جيڪڏهن چاهين ٿو معاشري ۾ عزت ڏي، معاشري ۾ عزت وڌي، معاشري ۾ منهنجي همدردي وڌي، منهنجو احساس وڌي، ننڍن وڏن جي اکين ۾ زبان تي منهنجو حياء ۽ منهنجي لاء ادب جا جملا استعمال ٿين. الله فرمائي ٿو، اعلان ڪن ٿا، اعلان ڪرڻ وارا ته هيڏانهن وڌن. اسان جو مسلمان مين پڙي واري ڪيبن ڏانهن تڪڙو وڌندو آهي. فلم واري هوٽل ڏانهن، ٽي وي ڏانهن، ٽيبل ڏانهن تڪڙو وڌندو آ. ٽڪ ٽاڪ واري ٽچ موبائل ڏانهن، سنگت ڏانهن تڪڙو وڌندو آ پر هيڏانهن نه. جيسين الله سائين توفيق ڏيندو او بدبخت انسان! الله رب العالمين جي مهينن مان 11 مهينا توکي الله سائين آزادي ڏني. الله رب العالمين جا فرمان ٻڌندو رهين. رمضان المبارڪ جي مهينن جي اندر تنهنجي توفيق واري دعويٰ جو بهانو به الله ختم ٿو ڪري ڇڏي. الله رب العالمين 11 مهينا تو سان گڏ شيطان جاري ڪري ڇڏيو هيو پر ٻارهين مهيني ۾ الله رب العالمين جو تو کوڙ ساريون 11 مهينن ۾ نافرمانيون ڪيون. الله جي ذڪر کان منهن موڙي زندگي گذاري. الله وارنٽ جاري ڪري اعلان ڪري ڇڏيو هيو، جيڪو منهنجي ذڪر کان منهن موڙي ٿو شيطان ان جو دوست آ، مون رب جي طرفان اهو اعلان آ، پر الله فرمائي ٿو جڏهن رمضان جو مهينو شروع ٿيندو آ، ڪيڏو به گنهگار ٻانهو هجي، ڪيڏو به زاني، شرابي، ظالم، قاتل ٻانهو ڇو نه هجي، پر رمضان جو مهينو شروع ٿيندو آ ۽ الله ان جي شيطان کي جڪڙي ڪري، ان جي يار کي ان کان پري ڪري، هڪڙو فرشتو نه بلڪه ٻه فرشتا ان ماڻهو جي پويان لڳائيندو آ. سڏ ڪرڻ وارو سڏ ڪري ٿو، گهڻا گناهه ڪيا اٿئي، توکي نيڪين جي ضرورت آ ته اڳتي وڌ. سڏ ڪرڻ وارو سڏ ڪري ٿو، گهڻا ظلم ڪيا اٿئي، شيطان تنهنجو يار توکان الڳ ٿي چڪو آ، الله جي مهرباني ٿي چڪي آ. هاڻي ڇڏ بڇڙايون، هاڻي ڇڏ بي حيايون، هيڏانهن وڌ. او مسلمان! آئون ان ساڳي حديث جي جملن ۾ چوان ٿو، او مسلمان! ڇڏ بي حيائي کي، ڇڏ بڇڙاين کي، ڇڏ بدڪرداري کي، هي رمضان المبارڪ جو مهينو ڪنهن ڪنهن کي نصيب ٿيندو آ. وڏو خوش نصيب ماڻهو اهو آ جنهن کي رمضان المبارڪ جو مهينو صحتيابي واري حالت ۾، تندرستي واري حالت ۾، اسلامي حالت ۾، ايماني حالت ۾، ڪلمه توحيد جي دعويٰ جي حالت ۾، نبي جي امتي هجڻ جي دعويٰ جي حالت ۾ نصيب ٿي وڃي ۽ اهو ماڻهو روزا نه رکي ان کان وڏو بدبخت ڪو ٿي نه ٿو سگهي ۽ اهو ماڻهو نبي ڪريم عليه الصلوة والسلام جي حديث مبارڪ مطابق ايماندار نه، ڪامياب نه، مسلمان نه. مستدرڪ حاڪم جا الفاظ الله جي حبيب عليه الصلوة والسلام جمعة المبارڪ جو ڏهاڙو آ، صحابه کي چون ٿا يا منهنجا صحابيو منبر کڻي اچو، منبر آندو ويو آ، الله جا حبيب پهرين چاڙهي تي پهرين ڏاڪي تي پير رکن ٿا، جملا زبان مبارڪ مان آمين جا جاري ٿين ٿا، ٻئين ڏاڪي تي پير رکيو آ، زبان مبارڪ مان جملا آمين جا جاري ٿين ٿا، ٽئين ڏاڪي تي پير رکيو آ، زبان نبوت مان جملا آمين جا جاري ٿين ٿا، خطبو ٿئي ٿو، خطبي کان بعد ۾ نماز ٿي آ، نماز کان بعد ۾ رسول ڪريم عليه الصلوة والسلام ويٺو آ، صحابه سڳورن جي جماعت ويٺي آ، صحابه سڳورن جي زبان مان جملا جاري ٿين ٿا، يا نبي الله انا ڪنا سمعنا منڪم اليوم ما ڪنا نسمع، او منهنجا صالح حبيب عليه الصلوة والسلام الله جا نبي سڳورا اڄ اسان اوهان جي زبان مان اهڙا جملا ٻڌا جيڪي پهريان نه ٻڌا. ڪيتري قدر متلاشي هيا علم جا. ڪيتري قدر اڳڀرا رهڻ وارا هيا معرفت ۽ ڄاڻي اسلام جا. اڄ اسان مسلمان آهيون، اچي ڪجهه به ڪونه ٿو پر ٻاهر مفتي گهمندي نظر ايندا. بالخصوص جڏهن فيس بڪ تي وڃو، نيٽ جي دنيا ۾ وڃو، پاڻ کي شايد طهارت جي خبر ڪانه هوندي. پاڻ کي شايد غسل جي خبر ڪانه هوندي. ايترو بي حيا بدڪردار انسان رمضان المبارڪ ۾ روزا به نٿو رکي. اهو ماڻهو لکي پيو تنهنجي شڪل تي لعنت آ. تون ڪوڙ پيو هڻين. تون فلان جو اولاد آ. تون فلان جو اولاد آ. غير مسلم اهي لعنتون ڪونه ٿا لکن. چئلينج سان چوان ٿو ڪو به غير مسلم. فيس بڪ تي، نيٽ تي ۽ بالخصوص اسلامي پوائنٽ تي غير مسلم ڪڏهن به ڳالهائڻ جي جرئت نٿو رکي. مسلمان هڪ ٻئي تي لعنت بازي ڪن ٿا. مسلمان هڪ ٻئي کي حرام جي اولاد چون ٿا. اهي ٻاهر مفتي ٿيندي گهمندي نظر اچن ٿا. پر نبي ڪريم عليه الصلوة والسلام کان پڇا ڪيون، الله جا حبيب عليه الصلوة والسلام اوهان پنهنجي زبان مبارڪ منجهان ٻڌايو، جيڪو توهان پهرين ڏاڪي تي پير رکي ڪري آمين چيو، وجه ڇا هيو؟ نبي فرمايو، ان جبريل عرض لي، جبريل مون وٽ آيو ۽ مون وٽ وحي الاهي جو پيغام پهچايائين، بعدا لمن ادرڪ رمضان فلم يغفر له، الله جي عدالت ڪائنات جي رب جي طرفان اعلان جاري ٿيو آ. کڻي اچڻ وارو جبرئيل آ، جنهن وٽ کڻي آيو رحمت للعالمين نبي آ. ڳوٺ وارا هڪ عرض ڪندو آ ڏانهن متان ڪو منهنجي وڃڻ کان پوء وري دعويٰ ڪري ته ملو ڪوڙ هڻي ويو آ. متان وري ڪو ڪو بڪواس ڪري ته اها ڳالهه حديث ۾ هئي ئي ڪانه، اها ڳالهه اسان ٻڌي ئي ڪونه ۽ وڏي ڳالهه اها اسان جو معاشرو خبر ڇا ٿو چوي، دين اسلام ان شيء جو نالو آ جيڪا منهنجي علم ۾ هجي. جيڪا مون کي پرک اچي، جيڪا ڄاڻ مون وٽ هجي، اهو علم جو نالو آ، اهو دين جو نالو آ. جيڪا شيء منهنجي علم کان، منهنجي ڄاڻ کان ٻاهر آ، اهو ملو ڪوڙ هڻي ويو آ. اهو قرآن ۾ آيت آهي ئي ڪونه، اها حديث آهي ئي ڪونه. متان ڪو چوڻ وارو بعد ۾ چوي، هينئر ميدان تي لهي اچي ته ڏيکاريندو وڃانس. احاديث مبارڪه جا جملا پاڻ ڪريمن فرمائن ٿا، الله سين فرمائي ٿو، اهو ماڻهو تباهه ۽ برباد آ، جنهن جي زندگي. زندگي ۾ رمضان المبارڪ جو ڀلارو مهينو اچي، روزا رکي ڪري پنهنجا گناهه نه بخشرائي، روزا رکي ڪري پنهنجو پاڻ کي جهنم کان آزاد نه ڪرائي، روزا رکي ڪري الله کي راضي نه ڪري، روزا رکي ڪري مين پوائنٽ انسانيت کي احساس پيدا نه ڪري، آئون رب چوان ٿو تباهه ۽ برباد آ. محمد ڪريم عليه الصلوة والسلام ڇا چيو، نه الله جا رسول تون منهنجا الله تون غفور رحيم آ، نه الله تون بخشڻهار آ، ملن کي ڇا وڃي، ملن جو ان ۾ ڇا وڃي، اسان جو رب ڄاڻي ته ان جو ٻانهو ڄاڻي، رب ڄاڻي ته ان جو ٻانهو ڄاڻي، پوء الله سائين هي وحي ڇو نازل ڪئي آ؟ الله سائين شريعت ڇو نازل ڪئي آ؟ الله اهو پيغام ڇو جاري ڪيو؟ ام نجعل الذين آمنوا وعملوا الصالحات ڪالمفسدين في الارض ام نجعل المتقين ڪالفجار الله سائين اهو ڇو پيغام جاري ڪيو ته ايمان وارا، نيڪ صالح عمل ڪرڻ وارا، ٻئي پاسي بڇڙايون ڪرڻ وارا، بي حيايون ڪرڻ وارا، بي روزائتا، بي نمازي، زمين ۾ فساد ڪرڻ وارا، حرام خوريون ڪرڻ وارا، حرام کائڻ وارا، الله فرمائي ٿو ٻئي برابر نه ٿا ٿي سگهن. اتي الله کي خبر ڪانه هئي، آئون ڄاڻان منهنجو ٻانهو ڄاڻي ملن جو ڇا وڃي، مولوين جو ڇا وڃي. الله اڪبر، نبي عليه الصلوة والسلام فرمائي ٿا، الله سين فرمائي ٿو، اهو ماڻهو تباهه ۽ برباد جنهن جي زندگي ۾ رمضان المبارڪ جو مهينو اچي، اهو ماڻهو قرآن سان تعلق نه جوڙي، قرآن سان تعلق جوڙيندي رمضان سان تعلق نه جوڙي، رمضان سان تعلق جوڙيندي انسانيت همدردي پيدا نه ڪري. الله فرمائي ٿو تباهه ۽ برباد آ. محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو آمين اور نبي جي زبان مان آمين جا جملا نڪري وڃن، امتي چئي ٿو نبي شفيق آ، امتي چئي ٿو نبي رحمت للعالمين آ، نبي چئي ٿو روزو نه رکي ته تباهه ۽ برباد آ، امتي چئي ٿو محمد ٻيڙي تارڻ وارو آ، پر محمد چئي ٿو جيڪو روزو نه ٿو رکي آئون محمد ٻيڙي ٻوڙڻ وارو آهيان. او مسلمانو! نبي جي فرمان تي غور ڪيو. پنهنجي رمضان سان تعلق جوڙي ڪري نبي سان تعلق جوڙيو. نبي سان تعلق جوڙي ڪري الله سان تعلق جوڙيو. وري اعلان ٿيو، آمين. الله جا رسول وري آمين ڇو؟ نبي عليه الصلوة والسلام فرمايو، الله، جبرائيل فرمايو، الله سين فرمائي ٿو، جنهن ماء جي سامهون سهڻي محمد حبيب عليه الصلوة والسلام جن جو ذڪر ٿئي ۽ اهو ماڻهو درود نه پڙهي ته اهو به تباهه ۽ برباد آ. سهڻي نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو، آمين. هي مسلمان آ. بالخصوص اهل حديث آ. مون کي اهل حديثن تي وڏي چڙ آ. الله جو قسم آ وڏي چڙ آ. ڇو جو حق وارا چورائي ڪري بي حيايون ڪن ٿا. حق وارا چورائي ڪري قرآن و حديث جا ڪنارا ڪش ٿين ٿا. حق وارا چورائي ڪري بداعمالي ۾ ۽ فاسقي ۽ فجوري ۾ سڀني کان اڳڀرا نظر ايندا. الله اڪبر ڪبيرا. نبي ڪريم صلي الله عليه وسلم. اذان ايندي آ، اشهد ان محمد رسول الله جا جملا اهل حديث به ٻڌي ٿو، بريلوي به ٻڌي ٿو، پر اهل حديث کان بريلوي وٽ وڏو ادب آ. کڻي چئبو ته آ بد عمل چئجي، ادب چئجي، بدعت تي مبني هوندو آ. اگرچه اهو حقيقت تي ادب مبني نه هوندو آ، پر پوء به اهل حديث جهڙو به ادب نه هوندو آ. بريلوي ٻڌي ڪري هو به چوندو آ الصلوة والسلام عليک يا رسول الله ٻڌي ڪري ادب مان اگرچه بدعتي آ اگرچه مشرڪ آ اجتي اگرچه اهو ڪم خرافات آ رسم ۽ رواج آ پر ادب جو نالو ته آهي نه. آڱوٺا چمي ڪري اکيون ته چمي ٿو نه پر اهل حديث آ نبي سان وڏي دعويٰ ٿو ڪري اسان نبي جا پروانا آهيون. اسان نبي تي جان قربان ڪرڻ وارا آهيون پر اهو اشهد ان محمد رسول الله جا جملا ٻڌندي سوپاري به کائي پيو. اشهد ان محمد رسول الله جا جملا ٻڌي ڪري گارگند به ڪري پيو. اشهد ان محمد رسول الله جا جملا ٻڌي ڪري بي حيائي به ڏسي پيو. اشهد ان محمد رسول الله جا جملا ٻڌي ڪري موسيقي جو آواز بند نٿو ڪري. اشهد ان محمد رسول الله جا جملا ٻڌي ڪري صلي الله عليه وسلم پڙهڻ جي لاء تيار ڪونهي، چئي ٿو ته سائين آئون اهل حديث آهيان، وڏو ادب وارو آهيان، نبي ڄاڻي ته ان جو امتي ڄاڻي، ملن جو ڇا وڃي. پر نبي فرمائي ٿو، جنهن بدبخت جي سامهون منهنجو نالو ذڪر ٿئي، صلّي اللّٰه عليه وسلّم جا جملا جاري نه ٿين، الله سائين ته اعلان ڪيو، جبرئيل ته پيغام کڻي آيو، پر جيڪو رحمت للعالمين نبي آ، اهو به زبان مبرّه، نه زبان منزّه، زبان مقدّسه، زبان مطهّره، زبان نبوت مان ٺپو هڻندي آمين چئي ڪري چوي ٿو ته هائو! ڀلي اهل حديث هجي، ڪير به هجي، منهنجو ذڪر ٻڌي ڪري درود نه پڙهي ته آئون نبي چوان ٿو برباد آ، آئون نبي چوان ٿو تباهه آ. ٽين پوائنٽ، الله جا حبيب ٻه ڳالهيون ته سمجهه ۾ آيون، ٽين ڳالهه ڪهڙي آ جو منبر جي ٽئين ڏاڪي تي پير رکي ڪري آمين چيو آ؟ نبي عليه الصلوة والسلام فرمايو، من ادرڪ ابويه احدهما. جيڪو ماڻهو پنهنجي ابي ۽ اما کي ان حالت ۾ ان عمر ۾ ڏسي ٿو جو هو پوڙها ٿي چڪا آهن. او احدهما يا انهن منجهان ڪو هڪ آ هڪ فوت ٿي ويو هليو آ. فلم يدخلاه الجنه اهو ماڻهو انهن جي خدمت ڪري جنت ۾ داخل نه ٿئي. اهو ماڻهو به تباهه ۽ برباد آ. الله سين پيغام جاري ڪيو، الله سين وارنٽ جاري ڪيا، پياري پيغمبر عليه الصلوة والسلام ٺپو هڻي ڪري فرمايو، والدين جو بي ادب، والدين جي بي احترامي ڪرڻ وارو، والدين جي خدمت نه ڪرڻ وارو به آئون محمد ڪريم عليه الصلوة والسلام چوان ٿو بي ادب آ، تباهه ۽ برباد آ، اهو الله ۽ رسول جي نظر ۾ ناڪام ۽ نامراد آ. عزيز دوستو! ٽنهي پوائنٽن جو تعلق رمضان المبارڪ سان آهي. جيڪڏهن والدين جي بي احترامي آ، نه روزا ڪم ايندا، نه درود پاڪ ڪم ايندو. رمضان المبارڪ آ، درود پاڪ به آهي، والدين جي عزت آ، تڏهن به روزا ڪم نه ايندا. درود پاڪ آهي. جيڪڏهن والدين جي خدمت ۽ رمضان المبارڪ ٻئي آهن، درود پاڪ ناهي، تڏهن به ادنيٰ طالب علم جو نظريو آهي اهو تباهه ۽ برباد آهي، ڇو جو نبي جو ڪيل فيصلو غلط نٿو ٿي سگهي، الله جو نازل ڪيل حڪم غلط نٿو ٿي سگهي، انهن ٽنهي پوائنٽن جو تعلق رمضان سان آهي. ۽ رمضان سان تعلق الله جي نيڪ ٻانهن جو هوندو آهي، جيڪي رمضان سان تعلق رکن ٿا اهي نبي جي درود سان به تعلق رکن ٿا، جيڪي نبي جي درود سان تعلق رکن ٿا والدين جي خدمت سان به تعلق رکن ٿا، قرآن سان به تعلق رکن ٿا، انساني همدردي سان به تعلق رکن ٿا، قيام الليل سان به تعلق رکن ٿا، انهن جي لاء اعلان ٿيندو آهي شام جي وقت. مون رب العالمين چيو ته اهو ٻانهو جهنم کان آزاد آ، الله کان دعا آهي الله تعالي مون کي اوهان کي ڪيل نصيحتن تي غور و فڪر ڪرڻ، عمل ڪرڻ ۽ پنهنجي اصلاح جي توفيق عطا فرمائي، الله سائين ڪيل ڪمين ڪوتاهين جي به بخشش فرمائي، آمين. آخرت ۾. توهان تمام تر جماعتي ساٿين يا ڳوٺ وارن جي سامهون سائين مولانا عبدالوهاب جمالي.